السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ تساں کیا ݙیہدے پئے موسم؟ اڄ بڑا میں خوش کھلوتاں کیونکہ الحمدللہ کئی ݙینہاں بعد موسم مینوں یعنی کہ اڳے خوشگوار آہی، ہݨ میرے منہ تے کوئی نہ کوئی مسکران شروع ہے، یعنی کہ میرے تے خوشی دا ہک لہر جھمکدی پئی میری منہ دے اتے، کیونکہ میری پوری عوام کدے تے پوری تھل آلیں واسطے، جتھوں تائیں میرا پورا تھل ہے، سارے بھائیاں واسطے ریکویسٹ ہے کہ بھائی جان اللہ دا فضل و کرم نال کہ بارش، اللہ میرا بارش ݙے، اساں غریب بندے ہیں، تیرے سوا توں ساݙا ہور چارہ کوئی نہیں۔ اے ݙیکھو فصلاں کتھوں ݙکھائیں یار، مݨاں تے ساݙے کول پاݨی نہیں لڳدا۔ میرے اللہ، سانوں توں ہی رحم و کرم نال بارش ݙے چا یار۔ جیڑھے ویڈیو ݙیہدے ہو یار، ساݙے تے آمین لکھ کے دعا ضرور ساݙے واسطے کریا ہے کہ میرے اللہ اتھوں ݙیکھو بھائی، اتنے پاݨی ساݙے کول نہیں لڳدا۔ اے خدا ذات ہے، اساں اودے کوں دعا منگدے ہیں، میرے اللہ بارش ݙے، اساں غریب بندے ہیں، ساݙا حال کوئی نہیں کہ میرے مولا تیری رحمت سوا اساں ککھ دے وی نہ ہیں۔ تے اس توں بعد جناب کہ بھائی جان چھولے ساݙے سکدے پئن کہ ہݨ اللہ سائیں بارش ݙیݨ دا امکان، یعنی کہ سانوں کچھ نہ کچھ یار کوئی جھلی منہ تے پائے ویندی ہے کہ لے اساں بدل لیندے ہیں، یا اساں جلے خبراں سݨدے ہیں کہ یار اڄ پہلی تاریخ نوں بارش آوݨی ہے کہ 2 نوں آوݨی ہے کہ 10 نوں آوݨی ہے۔ اساں اے دعا وی جھولی منگی رہندے، میرے اللہ پنج وقت نماز پڑھدے ہیں۔ اس توں بعد جناب اڄ میرے لاندے آلی سائیڈ تے بڑا ہی بدل تاں ہے، میرے لاندے آلی سائیڈ تے، ابھردے آلی سائیڈ تے کچھ نہ کچھ بدل اڄ مینوں میری غریب عوام خوشحال پئی ہے، کیونکہ جلے بدل لیندی اس لیے بچہ بچہ وی تقریباً 2 سالاں توں بعد جلدی جلدی اٹھی کھڑوندے، کیونکہ بدل آ رہے نا ساݙے کول۔ تے جناب 4 سالاں توں سکی سالی پئی ہے، کیونکہ یار سک سالی ہو ڳئی، بارش آئی کوئی نہیں۔ تے اس واسطے تساں دعا کریا ہے کہ ساݙا تھل وس ونڄے یار، اساں غریب بندے ہیں۔ اس توں بعد جناب ملک مشتاق حسین ولاگ چینل نوں یار اچھی سپورٹ ݙتی کرو۔ کل ویڈیو تہاݙے واسطے اچھی توں اچھی بݨائی ہے۔ اڄ اساں کہ یار، اڄ اساں کہ بدل دے بارے بݨائے نے کہ نہیں ہوندا کہ آمین تساں لکھدے نہیں وی کہ بارشاں آندیاں نہیں۔ تہاݙے کول تاں وسائل ہن یار، جتھے جتھے پئن انہاں کول وسائل ہن، ساݙے کول وسائل کوئی نہیں۔ اللہ کرے کہ ساݙے کول وی بارش آ ویسی۔ اتھے یار ݙسو کہ ٹٻیاں تے پاݨی کیویں چڑھے؟ تساں مینوں مشورہ ݙیو کہ ٹٻیاں تے پاݨی چڑھدا ہے تاں وت تساں مینوں کمنٹ رکھیا ہے بھائی واقعہ انہاں ٹٻیاں گھماں توں کتھے پاݨی لاندا ہے؟ تے انہاں شودے جیڑھے بیچارے چھولے کھڑوتے ہیں، انہاں دے تساں مینوں مشورہ ݙیو کہ پاݨی آندا ہے کہ نہیں آندا۔ اس توں بعد ݙیکھݨ ٻاہر آلی سائیڈ تے اساں کریسوں، کیمرہ مین ساݙا کریسی کہ پوری وزٹ ݙسیسی کہ یار آؤ کہ بدلاں دا وزٹ کریندے ہیں۔ اسمان تے چاند نظر آ رہے کہ نہیں؟ میں تاں آہداں چاند تھوڑا بہت آ رہے کیونکہ بدل ہن۔ اس توں بعد جناب چھولیاں دی جیڑھی صورت حال ہے نا، ٻہوں دن بدن گھٹدی ویندی ہے، بیماریاں حملہ کریندیاں ویندیاں۔ کسان بھائی ساݙے ٻہوں پریشان ہن کہ میرے اللہ توں رحم و کرم نال بارش عطا فرما۔ میرے اللہ اساں گنہگار بندے ہیں کہ سانوں بارش ݙے یار، میرے اللہ بارش عطا فرما۔ اے کہ بارش آسی، ہݨ سکے کورے جناب پاندے پئن، کیونکہ سانوں جھولیاں ترپڑیاں کر کے ویڈیو بݨاوݨی پوندی پئی ہے، یعنی کہ لکاراں کر تے۔ اس توں مراد ہے کہ ساݙے کول جناب ٻیا وسائل ہے کوئی نہ۔ ہݨ میں اجازت ݙیو، تقریباً ساݙی 1 منٹ 2 منٹ دی ویڈیو ہوندی ہے، پوری ویڈیو واچ کیتی کرو یار، غریب لوگاں دی واسطے دعا کیتی کرو یار، جیڑھی دعا نہیں کریندے، برائے مہربانی کیتی کرو کہ یار ہیلپ ضرور کیتی کرو۔ تے انشاءاللہ مولانا صاحب بھی اکثر طور تے ویڈیو ساݙی یار ویٹھی کرو، انہاں نوں دعا کرنی چاہیدی ہے، کیونکہ تھل یار ساݙا وس ونڄے، چݨے پورے جستے ملک وچ ہوون۔ کیونکہ ہݨ میں اجازت ݙیو، ہݨ ملک مشتاق حسین یوٹیوب چینل تے آؤ، اچھے توں اچھے ولاگ ݙیکھو۔ ہݨ کل مریسوں بھکل، بھکل دی ویڈیو بݨیسوں، اس توں بعد جناب بھکل کیڑھی چیز ہوندی ہے، بھکل ہک تہاݙے واسطے فائدہ مند ہے یار، ہک میں ݙسی ونڄاں۔ ہݨ میں اجازت ݙیو کہ بھکل علی اسی فائدہ مند ہے۔ انشاءاللہ ملک مشتاق حسین یاد رکھو کہ اللہ حافظ۔